ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي شڪارپور مان خبر ڏيندا هلون ته شڪارپور لڳ ڳوٺ لال خان شھر ۾ جي يو آء ضلعي شڪارپور جي پريس ترجمان ۽ شھر اتحاد جي مرڪزي اڳواڻ حافظ رفيق احمد شر صحافي هدايت الله شر سان سوٽ جي وفات تي تعزيت جو سلسلو جاري آهي. جي يو آء ضلعي شڪارپور جي اڳواڻ سائين عبدالله مهر، سابق ضلعي ناظم عارف خان مهر، حاجي مشتاق احمد مهر، وڏيرو برڪت خان مهر، امير علي خان جتوئي، شھر اتحاد پاڪستان چيئرمين مير خالد حسين شر، مولانا غلام الله مهر، محمد منيف بروهي، امان الله شر، ذوالفقار علي شر، ڊاڪٽر مرزا خان شر، سونو خان شر، ڊاڪٽر عبدالرحمان شر ۽ صحافي برادري ڪاوش ڪي ٽي اين جي تعلقه لکي جي رپورٽر عبدالرزاق بروهي، روزاني سوڀ آواز ٽي وي جي تعلقه لکي جي رپورٽر هدايت الله مهر، صحافي نثار علي، صحافي مظفر ابڙو ۽ ٻين تعزيت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.